خارانہ کاداچا لڈلوڑیں گاڑی لیویزا گپتگ و گاڑی لیویز سانا خارانہ نزدیکا ہوشتا تگ و ڈرائیور روگش جاسے ودار کنگاہن زانوید کے خارانہ خادا شکر یکمش تیفک روٹ افغانستان اسمگلنگے راہاچا بیت و شپے شپ بازیں گاڑی لوڈ کنن تو خارانہ سیپک یکمش روڑے ذریعہ چا باڈرا روان ای گاڑیانی درجنانی کسے با لین دینا اہم ذمہ دار ہوارن و مزنے کساسیا بتا زورن بلہی ٹرک چا مالوکا اندیمن و شپے نیما رہادک بند و روچے وحدہ زمینداراہیں مناسب ریٹا نیلام بند و بازیں جاہیا نیلامی نام سرا بازیں محتبر کم نہدائشاں زورن و دہشاں گرہنہ دیا دیما روان کنک بند یا ہمیں کے شپ دیم تروت اسب معمول ہی رہدہ کنک بند زانک بیت کے ہشے پیسر ہم آسادی طور پر دو کاداچا لڈو لوڈیں ٹرک گرک بوتگن و لاتے مزن شخصیتانی سے پارشاشا در کنک بوتگن و گمان ظاہر کنک بوگا ہند کے زود حال لس مارو کے دیما ظاہر کنک بند وش نیوز خاران